ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا جەززىپ ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بىلىمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاينىڭكى ھازىرقى رۇسىيە، ئۇكرائىنا، شۇنداقلا ئىسرائىلىيە، ئامېرىكا، ئىران توقۇنۇشىدا ئېلىۋاتقان پايدىلىرى ياكى پايدا ئېلىۋاتامدۇ ياكى بىز ئويلىغاندىن تەتۈرىسى بولۇۋاتامدۇ دېگەن مەسىلىلەرگە ياكى سوئاللارغا جاۋاب بېرىشكە تىرىشىمىز. مەن بۇ سوئالغا جاۋاب بېرىشتە مۇنداق بىر قىسقىچە بىر يېقىنقى زامان تارىخىنى خاتىرىلەپ ئۆتمەكچى. يەنى ئەركىن مۇئەللىم داۋاملىق دەيدىغان بۇ 11-سېنتەبىردىن بۇرۇن بۇ ئامېرىكا ئىستراتېگىك جەھەتتىن خىتاينى رەقىب قاتارىدا كۆرۈپ ياكى دۈشمەن قاتارىدا ئەمەس، رەقىب قاتارىدا كۆرۈپ، پۈتۈن كۈچىنى خىتايغا مەركەزلەشتۈرگەن دېيىشكە بولىدىغانلىقىنى دېگەن ئىدى. دەل شۇ ۋاقىتتا تەيۋەن ئۈستىدە بەزى ھادىسىلەر يۈز بەردى. يەنى ۋەزىيەت ناھايىتى جىددىيلىشىۋاتقان بىر پەيتتە، دەل 11-سېنتەبىر ۋەقەسى يۈز بېرىپ، ئامېرىكىنىڭ پۈتۈن دىققىتى خىتاي ئەمەس، تېررورىزم بولدى. يەنى ۋاشىنگتون دىققىتىنى ئافغانىستان ۋە ئوتتۇرا شەرققە بەردى. خىتايغا بولغان بېسىم ئازايغاچقا، خىتاي ئىقتىسادىي جەھەتتىن، تېخنىكا جەھەتتىن ئۆزىنى تەرەققىي قىلدۇرۇۋالىدىغان بىر پۇرسەتكە ئېرىشتى. ئۇنىڭدىن كېيىن 2001-2008 بۇ ياۋروپادا بۇ ناھايىتى بىر سۈكۈت، جىمجىت بىر ئىقتىسادىي كىرىزىس يۈز بەردى. دەل مۇشۇ ۋاقىتتىن پايدىلىنىپما خىتاي يەنى ئۆزىنى تېخىمۇ كۈچەيتىۋالىدىغان بىر پۇرسەتكە ئېرىشتى. 2008دىن كېيىنمۇ بۇ يەر شارى خاراكتېرلىك ئىقتىسادىي كىرىزىستىن خىتاي مەلۇم بىر ئامېرىكىغا، ئامېرىكا مودېلىغا بىر ئالتېرناتىپ سەپلىمە خاراكتېرلىك بىر كۈچ كۆرسىتىشكە باشلىدى. 2010لاردىن كېيىنمۇ تېخنىكا ياكى ئۇل ئەسلىھە قۇرۇلۇش جەھەتتىنمۇ ياكى گېئوپولىتىك جەھەتتىنمۇ ئۆزىنى كېڭەيتىدىغان، قۇدرەت تاپقۇزىدىغان يۆنىلىشكە كىردى دېسەك بولىدۇ. 2020-يىللاردىن كېيىنكى ئەھۋاللارنى ھەممىمىز بىلىمىز. دەل مۇشۇ نۇقتىدىن چىقىش قىلىپ تۇرۇپ، بۇ بىر نەچچە يىل بۇرۇن رۇسىيە، ئۇكرائىنا ئوتتۇرىسىدا يۈز بەرگەن ئۇرۇش، شۇنداقلا ھازىر ئىران، ئىسرائىلىيە، ئامېرىكا ئوتتۇرىسىدىكى توقۇنۇشلاردىن مۇشۇنداق بىر پەيتتە خىتاي دۇنيادىكى چوڭ كۈچلەرنىڭ بىرى بولۇش سۈپىتى بىلەن مۇشۇ ئۇرۇشلاردىن، مۇشۇ توقۇنۇشلاردىن قانچىلىك تەسىرگە ئۇچرىدى ياكى خىتاي مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ يەنە ئۆزىنى تەرەققىي قىلدۇرۇۋالىدىغان ياكى كۈچەيتىۋالىدىغان دىپلوماتىك ساھەدە دەيمىز، ئەسكىرىي ھەربىي ساھەدە دەيمىز ياكى ئىقتىسادىي جەھەتتىن دەيمىز ياكى تېخنىكا جەھەتتىن دەيمىز، مۇشۇ ساھەدە ئۆزى قانچىلىك پايدا تاپالدىمۇ دېگەندەك بىر سوئاللارغا جاۋاب بېرىشكە تىرىشىمىز. مۇئەللىم، بۇنىڭغا قانداق قارايسىز؟ يەنى خىتاي دەل مۇشۇ ئۇرۇشلاردىن پايدىلىنىپ مۇنداق ھېلىقى يارىتىلغان بوشلۇقتىن پايدىلىنىۋاتامدۇ ياكى خىتاي زادى چوڭ كۈچ بولۇش سۈپىتى بىلەن مۇشۇندىن پايدىلىنىشقا تېگىشلىكمۇ دېگەن سوئالدىن باشلىساق. ئامېرىكا جورج بۇش، يەنى 2001دىن ئېتىبارەن خىتاينى بىر رەقىب دەپ كۆرگەن. شۇنىڭ رەقىبكە قارشى ئامېرىكىنىڭكى ئورنىنى ئېلىشنىڭ ئالدىنى توساش ئۈچۈن خىتايغا قارشى تەدبىرلەرنى ئېلىش ۋە شۇنداقلا ماۋۇ ئوبامانىڭكى ۋاقتىدا ئاسىياغا قايتىش دېگەن بىر سىياسىتىمۇ بارتى. يەنى خىتايغا قارىتا ئېلىپ بارغان. ۋە ئۇنىڭدىن كېيىنكى مۇشۇ ھاكىمىيەتلەرمۇ ئاساسەن مۇشۇ خىتاينى رەقىب دەپ كۆرگەن. ماۋۇ ترامپنىڭكى بىرىنچى قېتىم ھاكىمىيەتكە كەلگەن ۋاقتىدىمۇ 2019دىن ئېتىبارەن سودا ئۇرۇشىنىمۇ باشلىغان. بۇلار ھەممىسى شۇ خىتاينى تىزگىنلەشتۈرۈش ئۈچۈن ئېلىپ بارغان سىياسەتلەر. شۇنىڭغا خىتايغا خېلى بىر چوڭ بېسىم بولدى. خىتايمۇ بۇنىڭغا قارشى ھەم ئۆزىنىڭكى ئىقتىسادىنى كۈچلەندۈرۈش، كى بۇ دۇنيانىڭكى ۋەزىيىتى خىتاينىڭ ئۆزىنىڭكى خاتا سىياسىتىدىن تۈپەيلى ئىقتىسادىمۇ كەينىگە چېكىلگەن ئەھۋالمۇ بارتى. ئۇنىڭدىن باشقا مۇشۇ خەلقئارادا دىپلوماسىي مۇناسىۋەتلەرنى كېڭەيتىش، رايون خاراكتېرلىك بەزى تەشكىلاتلارنى كۈچلەندۈرۈش، مىسالغا برىكس دەيمىز، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى دەيمىز، فىنانس جەھەتتىن، يەنى پۇل مۇئامىلىسى جەھەتتىنمۇ ھەم بۇ برىكسنىڭ ئىچىدە بانكا قۇرۇش ھەمدە ماۋۇ ئاسىيا ئاساس قۇرۇلۇشلارغا مەبلەغ سېلىش بانكىسى دېگەندەك. شۇنداقلا بۇ ئاسىيا دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتنى يېقىنلاشتۇرۇش ئۈچۈن ئاسىيا بىرلىكى، ئاسىيا ئۇقۇمىنىمۇ تەكرار جانلاندۇرۇشقا تىرىشىپ كەلگەن. ۋە خەلقئارا سەۋىيەدە بولسا مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ رولىنى تېخىمۇ كۈچلەندۈرۈش، نوپۇز دائىرىسىنى تېخىمۇ كېڭەيتىش، مۇشۇ جەھەتتە تىرىشىپ كېلىۋاتقان. ھەربىي جەھەتتىمۇ ئوخشاش، ھەممىمىز بىلگەندەك، نۇرغۇن مۇشۇ يېڭى قوراللارنى تەرەققىي قىلدۇردى. مەيلى راكېتا بولسۇن، مەيلى مۇشۇ ئايروپىلان، ئۇرۇش ئايروپىلانلىرى بولسۇن. مۇشۇ جەھەتتە خېلى ئوبدان تىرىشقان. ئۇ مۇشۇ پاراخوتلارنىڭكى، مۇشۇ ھۇجۇم پاراخوتلار بولسۇن، ھەربىي پاراخوتلار بولسۇن، ھەتتا ماۋۇ ئۇچاق كېمىسى دەيدىغان كېمىلەرنى ئارقا-ئارقىدىن ياساپ چىقىش بولسۇن. بۇلار ھەممىسى شۇ كەلگۈسىدە ئامېرىكا ۋە ئامېرىكىنىڭ ئىتتىپاقداش دۆلەتلەرنىڭ خىتايغا قارىتا ئېلىپ بارىدىغان بىر ھەربىي جەھەتتىكى بېسىمگە قارشى تەييارلىقىنىمۇ قىلىپ كەلگەن. ئەمما ئامېرىكا ۋە خىتاي ئىككى چوڭ دۆلەت بولغاچقا، دۇنيانىڭ ئەڭ چوڭ ئىككى دۆلەت بولغاچقا، بۇ ئىككى دۆلەتنىڭكى توپيەكۈن مۇنداق بىر جەڭ قىلىشى ناھايىتى خەتەرلىك. ھەر ئىككى دۆلەتكە زىيان بېرىدۇ ئەمدى. ئۇنىڭدىن سىرت قانداق قىلالايمىز دېگەن بىر ئويلىرىمۇ بار. مىسالغا، مۇشۇ تايۋان مەسىلىسى. تايۋان مەسىلىسىندە مۇشۇ ئامېرىكا تايۋاننى دەستەكلەپ، قوللاپ قىلمىغان تەقدىردە، جەڭمۇ چىقمايدۇ، ئەمما ئەگەردە بۇنىڭ تەتۈر بولۇپ قالسا، جەڭ چىقىپ قالسا قانداق قىلىمىز دەپ، ئۇنىڭ پىلانلىرىنىمۇ ئېلىپ كېلىۋاتقان ئەمدى. ئەمما بۇ ترامپنىڭ ئىككىنچى قېتىم ھاكىمىيەتكە كەلگەندىن بېرى سىياسەتلەر باشقىچە بولدى. خىتايغا قارشى، رۇسىيەگە قارشى بۇرۇنقىدەك ئامېرىكىنىڭكى رەقىبى دەپ ئەمەس، بىز مۇشۇ يەر شارىنىڭكى غەرب تەرەپكە ئىگە بولساق يېتىدۇ. بۇرۇن مۇشۇ غەرب دۆلەتلەر، بولۇپمۇ ئامېرىكا ۋە بۇ شېرىك دۆلەتلىرى بىلەن، يەنى ياۋروپا دۆلەتلەر بىلەن بىرلىكتە مۇشۇ ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە جەھەتتىمۇ خىتايغا بېسىم ئىشلىتىۋاتاتتى. ھازىر ئۇ گەپلەرمۇ تۈگەپ، بولۇپمۇ ئامېرىكا ھازىرقى ھاكىمىيىتىنىڭكى ئېلان قىلغان خەۋپسىزلىك، مىللىي خەۋپسىزلىك ئىستراتېگىيە ھۆججىتىندە خىتاينى بۇرۇنقى ھۆججەتلەردە يېزىلغاندەك خىتاينى بىر ئامېرىكىغا مەيدان ئوقۇيدىغان بىر دۆلەت دەپ كۆرمەيدىغان بىر كۆز قاراشقا كەلدى. ئەمدى بۇ جاھاننىڭكى بۇ قائىدىلىرى، تۈزۈملىرى، تەرتىپلىرىمۇ ئەگىشىپ بۇزۇلۇۋاتىدۇ. بۇنداق بىر پەيتتە ئىران ئۇرۇشى پەيدا بولۇپ قالدى. شۇنىڭ بىلەن خىتايغا، بايا سىزمۇ چۈشەندۈرگەندەك، خىتايغا بىر دەم ئېلىشنىڭكى بىر پۇرسىتىنىمۇ يارىتىپ بەرگەن بولدى. ئەمما خىتايغا زىيانمۇ بار، خىتايغا پايدىلىقمۇ بار بۇ مەسىلىدە. شۇنىڭغا ھازىر مەيلى بۇ ئامېرىكا بولسۇن، مەيلى خىتاي بولسۇن، ھازىرقى تەرەققىياتقا دىققەت بىلەن بۇ قاراپ ۋە ئانالىز قىلىۋاتىدۇ. مۇتەخەسسىسلەرمۇ مۇشۇ ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتى كەلگۈسىدە قانداق بولىدۇ دەپ نۇرغۇن ماقالىلارنى يېزىپ، تالاش-تارتىشلارنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئەمما ھازىرغىچە تېخى مانداق بولىدۇ، ئانداق بولىدۇ دېيىش بەك ئوڭاي ئەمەس ئەمدى. ئۇنىڭ ئۈستىگە دەپ ئۆتۈلۈپ، ئىقتىسادىي جەھەتتىن ھېلىقى بۇ ئامېرىكا دوللىرىغا قارشى خىتاي ھېلىقى ئىزچىل رۇسىيە بىلەن ياكى باشقا دۆلەت، ئامېرىكىغا قارشى دۆلەتلەر بىلەن ئۆزىنىڭكى خەلق پۇلىنى ھېلىقى ئومۇملاشتۇرۇش ئۈچۈن خېلى كۈچ چىقارغان بولدى ۋە مەلۇم سەۋىيەدە بولسىمۇ ئىشقا ئاشۇرغان بولدى. بۇمۇ دەل ھېلىقى پۇرسەتتىن پايدىلانغان بىلەن بولمامدۇ؟ بۇ خىتاي پۇلى، رېنمىنبىنىڭكى خەلقئارا پۇلىغا ئايلىنىش تېخى باشلىنىشىدا تېخى ئۇ ھەمەن دوللارنىڭ رولىنى ئالالمايدۇ. 1970تىن كېيىن مۇشۇ نېفىت، تەبىئىي گازنىڭ سېتىشى دوللار بىلەن باغلانغاندىن بېرى بۇنىڭ يېرىنى ئېلىش بەك ئوڭاي كەلمەيۋاتىدۇ. شۇنىڭغا خىتاي، رۇسىيە، ئىراندەك نېفىت ئىشلەپچىقارغان دۆلەتلەر بىلەن مۇشۇ يەرلىك پۇللار بىلەن مۇنداق سودا قىلىش. ھەتتا بىر ۋاقىتلاردا تۈركىيەمۇ بۇنىڭغا قېتىلغان، يەنى خىتاي بىلەن بولغان تىجارەتنى يەرلىك پۇل، يەنى تۈركىيەنىڭ لىراسى بىلەن خىتاينىڭ رېنمىنبى ئالمىشىدىغان مۇنداق نېمە قارارلارنىمۇ ئالغان. ئەمما پراكتىك جەھەتتە، مۇشۇ سودا قىلىش جەھەتتە يەنىلا دوللارنىڭ رولى ھازىرغىچە بار ئەمدى. شۇنىڭغا مۇشۇ قىسقا بىر زاماننىڭ ئىچىدە خىتاينىڭكى پۇلى يەنە دۇنيانىڭكى بەش چوڭ پۇلىنىڭ بىرسى، ماۋۇ IMFنىڭكى قەرز بېرىش پۇللارنىڭ ئىچىدە بەش خىل پۇل بار ئەمدى. بىرسى مۇشۇ نېمە، خىتاينىڭ پۇلى. ئەمما تېخى ئۇ رولنى ئالغىنى يوق تېخى. ئېلىش ئۈچۈن ئەمدى ئامېرىكىنىڭكى يېرىنى، ھېچ بولمىسا ئامېرىكا كۈچىنىڭكى ئۈچتە ئىككىسىنى ئېلىش، خەلقئارادا بۇ رول ئېلىش دەيمىزغۇ، يادا ماۋۇ مەسئۇلىيەت دەيلى، خەلقئارا مەسىلىلەردە مەسئۇلىيەتنى ئىجرا قىلالىشى. ئۇ بۇنى قىلالىش ئۈچۈن ئارقىسىدا ئىقتىساد، دىپلوماسىيە ۋە ھەربىي كۈچىنىڭ قوللاپ بېرىشىغا ئېھتىياج بار. خىتاي تېخى بۇ سەۋىيەگە ياكى بۇ مەساپىنى تېخى تۈگەتكىنى يوق، يەنى بۇ سەۋىيەگە تېخى كەلمىدى. كېلىمەن دېسىمۇ كېلەلەيدۇ، ئەمما تۆلەيدىغان بەدىلى ئېغىر بولغاچقا، خىتاي تېخى ئالدىراپ، ھازىرقى مەن دېگەن ئامېرىكىنىڭكى خەلقئارادىكى ئۈچتە ئىككى كۈچىنى ئېلىشقا تېخى قارار بەرمىدى تېخى. مانا بۇ روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىدا ھېلىقى مۇنداق بىر كۆز قاراشلار بار، يەنى روسىيەنىڭكى ئەلۋەتتە ئۇرۇش كىرگەندىكى ئىقتىسادىي جەھەتتىن، تېخنىكا جەھەتتىن، ھەربىي جەھەتتىن ياردەمگە ئېھتىياجى بار دەپ چۈشىنىمىز. مەنتىقەن شۇنداق ئەمدى. دەل مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، خىتاي روسىيەلەر ئوتتۇرىسىدىكى بۇ ھەمكارلىقتىن پايدىلىنىپ، خىتاينىڭكى روسىيە تەرەپتىنمۇ، ئۇكرائىنا تەرەپتىن پايدا ئېلىش ئېھتىمالى بارمۇ، يوقمۇ؟ مەسىلەن، دەيلى، روسىيەگە ھەربىي ئۈسكۈنىلەرنى سېتىپ بېرىش ئارقىلىق ئۆزىنىڭكى ئىشلەپچىقارغان قوراللىرىنى ھېچ بولمىسا ساھەدە ياكى نەق مەيداندا سىنىلىشتىن ئىبارەت ئانداق بىر پۇرسەتكە ئېرىشىش ئېھتىمالىمۇ بار. ياكى روسىيەنىڭكى ئىقتىسادىي جەھەتتىكى قىيىنچىلىقتىن پايدىلىنىپ تۇرۇپ، روسىيەنىڭكى نېفىتلىرىنى ياكى بۇنى ئەرزان سېتىۋالىدىغان مانداق بىر ئەھۋاللار بولامدۇ، بولمامدۇ؟ ھە، بولۇپ كېلىۋاتىدۇ. مۇشۇ 1990 يىللارنىڭ بېشىدىن ئېتىبارەن خىتاي ماۋۇ روسىيە ئارىسىندىكى قورال سېتىش ئېلىش سودىسى داۋام قىلىۋاتىدۇ. ھازىرغىچىمۇ داۋام قىلىۋاتىدۇ. نېفىت، تەبىئىي گاز ئېلىشمۇ تەبىئىي مۇشۇ داۋام قىلىۋاتىدۇ. ئەمما سىز دېگەندەك ئۇكرائىنا ئۇرۇشىدىن كېيىن جىقراق ئالىدىغان بولۇپ قالدى. شۇنىڭغا خىتاينىڭكى ھازىرقى مۇشۇ نېفىتنىڭكى زاپىسى، يەنى ستوك قىلغان نېفىت 4 ئايغىچە يېتىدۇ ئەمدى. مىسالغا، بىر جەڭ 4 ئاي داۋام قىلغان بولسا، خىتاي ئۆزىنىڭكى ئاشۇ زاپاستىكى نېفىتنى ئىشلىتەلەيدۇ 4 ئايغىچە. ئەمما بەشىنچى ئاي، ئالتىنچى ئايدىن كېيىن قىينىلىدىغان گەپ. شۇنداق بولغان تەقدىردىمۇ خىتاي مۇشۇ روسىيە، ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەردىن باشقا ھەم دېڭىزدىن ھەمدە بۇ جەنۇبىي ئامېرىكىدا، ئاسىيانىڭ بەزى ئۆلكىلەردە، مۇشۇ ئوتتۇرا شەرقتە كۆپلەپ مۇشۇ نېمە، نېفىت ۋە تەبىئىي گازنى ئېلىپ كېلىۋاتىدۇ. ھەمدە خىتايمۇ مۇشۇ دۇنيانىڭكى نېفىت ئىشلەپچىقىرىش جەھەتتە سەككىزىنچى دۆلەت. خىتايمۇ نېفىت ئىشلەپچىقىرىدۇ. خىتايمۇ باشقا دۆلەتلەرگە نېفىت، تەبىئىي گاز سېتىپ بېرىدۇ. يەنى ئۇ يالغۇزلا سىرتتىن ئالمايدۇ. بەزى يەردىن ئەرزان ئېلىپ، خەلقئارا بازارغا بىراز قىممەت ساتىدۇ. ئەمدى شىمالىي كورېيەنىڭكى ئەھۋالى بىراز باشقا. خىتاي شىمالىي كورېيەگىمۇ نېفىت، تەبىئىي گاز، كۆمۈر، نېمە، تەبىئىي گاز ۋە نېفىت بېرىدۇ. ماۋۇ كورېيەدىن كۆمۈر ئالىدۇ ئەمدى. يەنى خىتايدا كۆمۈر كانلار يامان كۆپ. موغۇلىستان بولسۇن، شەرقىي تۈركىستان بولسۇن، خىتاينىڭكى ئەڭ كۆپ كۆمۈر چىقىدىغان يەرلەر. شەنشى ئايالىتىمۇ شۇنداق. يەنى شىمالىي خىتاي دېگەن رايونلاردا كۆمۈرمۇ كۆپ. يېقىنقى بىر ئىككى يىلنىڭ ئىچىدە خىتايمۇ مۇشۇ كۆمۈر ئىشلىتىشنىمۇ كۆپەيتتى. يەنى بۇرۇن مۇشۇ خەلقئاراغا سۆز بەرگەن، يەنى بۇ كۆمۈر ئىشلەتكەندىن كېيىن ھاۋانىڭكى بۇلغىنىشىغا سەۋەب بولغاچقا، كۆمۈر ئىشلىتىشنى ئازالتقان. ھازىر ئۇنى كۆپەيتىشكە باشلىدى. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، مۇشۇ موغۇلىستاندا، شەرقىي تۈركىستاندا قۇياش ئېنېرگىيىسى، شامال بۇ ئېنېرگىيىسى، ئۇنىڭدىن كېيىن ما سۇ ئېنېرگىيىسى، يەنى ئېقىۋاتقان دەريادىن ھېلىقى ئېنېرگىيە چىقىرىش دېگەندەك. ئېنېرگىيەنى ھېلىقى خىلمۇخىللاشتۇردى. شۇنىڭغا بۇنداق بىر جەڭ چىققان ۋاقتىدا مۇشۇنداق بېشىمىزغا مۇشۇنداق بىر چاتاق چىقمىسۇن دەپ خىتاي بۇنىڭ تەييارلىقىنىمۇ قىلىپ كېلىۋاتقان. يەنى خەلقئارادا بۇ ئىراننىڭ ئۇرۇشى بىلەن خىتاي ئەمدى مۇشۇ نېفىتتىن، تەبىئىي گازدىن قۇرۇق قېلىپ، قاتتىق قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالدى دېيىشىمىز بىراز قىيىن ئەمدى بۇ گەپنى دېيىش. يەنى خىتاي مۇشۇنداق ئىش بولىدۇ دەپ نەچچە يىلدىن بېرى بۇنىڭ تەييارلىقىنىمۇ قىلىپ كەلگەن. شۇنىڭغا بۇ ئۇكرائىنا ئۇرۇشى خىتاي ئۈچۈن ماۋۇ رۇسىيەدىن تېخىمۇ ئەرزان نېفىت، تەبىئىي گاز ئېلىشقا سەۋەب بولۇۋاتىدۇ. ئەمما بۇ ئىران ئۇرۇشى بۇنداق بولمايدۇ ئەمدى. چۈنكى بۇ ھەممىمىز بىلگەندەك خىتاينىڭكى مۇشۇ چەت ئەلدىن ئالىدىغان نېفىتنىڭكى كۆپى مۇشۇ ئوتتۇرا شەرقتىن ئالىدۇ ئەمدى. رۇسىيەدە مىسالىغا 2024نىڭ رەقەم قارايدىغان بولساق، رۇسىيەدىن 20% ئېلىپ كېلىۋاتقاندا. ئىككىنچىسى مۇشۇ سەئۇدى ئەرەبىستاندىن 14% ئېلىپ كېلىۋاتقان. ئۈچىنچىسى بولسا ماۋۇ ئىراندىن، يەنى 11%. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، ئىراقتىن 10%، ئاماندىن 7%، ئۇنىڭدىن كېيىن ئەرەب بىرلەشمە خەلىپىلىرىدىن 6% ئېلىۋاتىدۇ. يىغىپ كەلگەن چاغدا، يەنى ئوتتۇرا شەرقتە 54% ماۋۇ نېمىدىن، پىرسەنتتىن ئېلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ئىران ئۇرۇشى ۋە خورمۇز نېمىنىڭكى قولتۇقىنىڭ توسۇلۇپ قېلىشى خىتايغىمۇ زىيان ئېلىپ كېلىدۇ ئەمدى. ئەمما خىتاي باشقا يەردىنمۇ ئالالايدۇ ۋە ھازىرمۇ چەت ئەلگە ساتىدىغان نېفىتنى توختىتىپتۇ. ئۇنىڭدىن كېيىن نېفىتنى ئىقتىساد قىلىپ ئىشلىتىڭلار دەپ بۇيرۇق چۈشۈرۈپتۇ. شەرقىي تۈركىستاننىڭكى نېفىتلىرى خىتاي بازىرىدا تۈگەتكەن، ئىستېمال قىلغان مۇشۇ نېفىتنىڭ مۇشۇ 30%تىن جىق شەرقىي تۈركىستاندا ئېلىپ ئىشلىتىدۇ. شۇنىڭغا شەرقىي تۈركىستان بۇنداق ۋاقتىدا خىتاي ئۈچۈن تېخىمۇ مۇھىم بىر رايونغا ئايلانغان بولىدۇ. ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەردىنمۇ تېخىمۇ كۆپلەپ ئېلىشقا تىرىشىشى مۇمكىن بۇنىڭدىن كېيىن. بۇرۇنقىدىن جىقراق ئېلىش مۇمكىن. يەنى مۇشۇنداق قىلىپ يۈرۈپ، ئەبەقى بەزى زىياننى تۆۋەن بىر سەۋىيەگە چۈشۈرۈشكە تىرىشىپ كېلىۋاتىدۇ خىتاي. ئانا سىز دېگەندەك ھېلىقى بىزنىڭ شەرقىي تۈركىستاندىمۇ ھېلىقى نېفىتنى جىقراق دەۋاتىسىز. زاتەن سىز داۋاملىق بىزگە يوللاۋاتقان بۇ مۇھىم خەۋەرلەر ئىچىدە دەل مۇشۇ خىتاينىڭكى شەرقىي تۈركىستاندىن قانچىلىك نېفىت ئېلىۋاتقانلىقىنى، قانچىلىك ئېنېرگىيە ئېلىۋاتقانلىقى ھەمدە خىتاينىڭ نۇقتىسىدا داۋاملىق ھېلىقى چىقىپ تۇرۇۋاتىدۇ. يەنى خەۋەرلەرنىڭ كۆپ قىسمى دەل ئاشۇ كۆپىنچىسى نېفىتقا مۇناسىۋەتلىك، ئېنېرگىيە مۇناسىۋەتلىك خەۋەرلەر ئىنتايىن كۆپ. ھەتتا مۇشۇغا يانداشتۇرۇپلا پاراللېل شەكىلدە مۇشۇ زوزۇڭتاڭنى شىنجاڭلىقلار تىرناق ئىچىدە پەخىرلىك، غۇرۇر تۇيىدۇ دېگەن ۋىدېئولارمۇ چىقىپ كەتتى. دېمەك، شۇ ئوغلۇم ئىككىسىنى، ئاۋۇ، نېمە، سۆمۈرگۈچىلىك زېھنىيەت بىلەن مۇشۇ نېفىت ھەممىسىنى بىرلەشتۈرۈپ تۇرۇپ، ئاجايىپ كۆپ خەۋەرلەرنى چىقىرىۋاتىدۇ خىتاي تور بەتلىرىدە. زوزۇڭتاڭ ئىشغال قىلمىسا، مۇشۇ نېفىتقىمۇ ئىگە بولالماتتۇق دېمەكچى ئەمدى شۇ. مانا بۇندىن كېيىن بۇ، مۇشۇنداق بىر توقۇنۇشلۇق پەيتتە خىتاي ھېلىقى بۇ ياپاي زاكا دەيمىز، يەنى سۈنئىي ئەقىل دەيمىز، ئۇنىڭدىن كېيىن بۇ باشقا تېخنىكىلار بار، مەسىلەن، G5 دەيمىز. مۇشۇنداق ئەھۋالدا باشقا دۆلەتلەرمۇ ئېھتىياج تۇيىدۇ. دەل مۇشۇنداق ئەھۋالدا خىتايلار ئۆزىنىڭكى مۇشۇ تېخنىكا جەھەتتە ئۈستۈنلۈكىدىن پايدىلىنىپ تۇرۇپ، ھېلىقى ياۋروپادىن ياكى ئامېرىكىدىن ئالالمىغان تېخنىكىلىرىنى خىتايدىن ئېلىش ئارقىلىق، بەلكىم خىتايغا تېخنىكا جەھەتتىن بېقىندى بولىدىغان ئەھۋاللارمۇ بار دەيمەن. بۇرۇن بولۇپ كېلىۋاتقان، بەلكى مۇشۇنداق بىر جىددىي پەيتتە مۇشۇ بېقىندىلىق سىزچە كۈچىيەمدۇ، كۈچەيمەمدۇ؟ كۈچىيىدۇ. چۈنكى بۇ ھازىر ئامېرىكا ئۆزىنىڭكى مۇشۇ ھازىرقى ھاكىمىيەتنىڭ ئېلىپ بارغان سىياسىتى خەلقئارادا ئامېرىكىغا بولغان ئىشەنچلىك دېگەن نەرسە ئاجىزلاۋاتىدۇ. ئامېرىكا مۇشۇ دۇنيادا جېدەل چىقىرىدىغان بىر دۆلەت دەپ كۆرۈۋاتىدۇ. ماۋۇ، بۇنداق بىر پەيتتە خىتاي دەيدۇكى، مەن ھازىر دۇنياغا تىنچلىق ئەكېلىدىغان، ماۋۇ ئىشەنچلىكنى پەيدا قىلىدىغان بىر دۆلەت خىتاي. ۋە خىتاي بۈگۈنگىچە بۇنداق تەرەققىي قىلغان بولسا، بۇنىڭكى نۇرغۇن تەجرىبىلىرى بار. مۇشۇ تەجرىبىنى سىلەر بىلەن ئورتاقلىشىشقا بىز، يەنى خىتاي تەييار دەپ بۇنىمۇ تەشۋىق قىلىۋاتىدۇ، جاكارلاۋاتىدۇ. ھازىر خىتاينىڭكى مەيلى شۇ رېنمىن رىباۋ بولسۇن، مەيلى شىنخۇا ئاژانسى بولسۇن، بۇ يەردىكى يېزىلغان ماقالىلەرنى كۆرگىلى بولىدۇ. يەنى بۇنداق بىر ئەھۋالدا بەزى دۆلەتلەر مۇشۇ خىتايغا بېقىنساق تېخىمۇ ئاسان توختايدۇ. قانداقلا بولمىسا خىتاي دۇنيانىڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچ، ئۇنىڭدىمۇ بەزى مەنپەئەتنى ئالغىلى بولىدۇ دەپ چۈشىنىدۇ. ئەسلىدە ئىران ئۇرۇشىدىن ئەۋۋەللا بۇ خىل ئەھۋاللار باشلاپ بولغان. مىسالغا سەئۇدى ئەرەبىستان، يەنى خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىنى بارغانسېرى كۈچلەندۈرۈۋاتىدۇ. يەنى ئەرەب دۆلەتلەرنىڭ ھەممىسى شۇنداق دېگىلى بولىدۇ، مۇسۇلمان دۆلەتلەرنىمۇ ئاشۇنداق دېگىلى بولىدۇ. يەنى خىتاي بىلەن مۇناسىۋەتنى قۇرغان تەقدىردە ھەم بۇ ئېنېرگىيە جەھەتتە، يەنى خىتاي بازىرىغا قانداق ئېنېرگىيە ئېلىپ بارسا ساتقىلى بولىدىغانلىقىنى ۋە خىتاينىڭكى ئېنېرگىيە بازىرىنىڭكى مۇقىم بولغانلىقىنى، ھېلىقى مۇنداق ئالت ئۈستى بولۇپ كەتكەن ھېلىقى ئەھۋاللار ئەمەس. ۋە خىتاي باشقا دۆلەتلەرگە ھۇجۇم قىلمايدىغانلىقىنى چۈشىنىپ، مۇناسىۋەتنى يېقىن قىلىشقا تىرىشىۋاتىدۇ، ئەسلىدە تىرىشىپ كېلىۋاتىدۇ. يەنى بۇ جەڭ، يەنى ئىراندا ياشانغان بۇ جەڭ بۇنداق ئەھۋالنى تېخىمۇ كۈچلەندۈردى. يەنى خىتايغا بولغان ئىشەنچنى تېخىمۇ كۈچلەندۈردى. بولۇپمۇ ماۋۇ ئىران ئۇرۇشىدا ئىراننىڭكى مۇشۇ ئەرەب دۆلەتلىرىگە، بولۇپمۇ ماۋۇ ئىران قولتۇقىغا يېقىن بولغان، سەئۇدى ئەرەبىستانغا يېقىن بولغان ئەرەب دۆلەتلەر كۆپى ئەمدى ئىراننىڭكى ھۇجۇمغا ئۇچرىدى. بۇ ھۇجۇمغا ئۇچرىغان تەقدىردە ئامېرىكا تەرەپ بۇ دۆلەتلەرنى، يەنى ئەرەب دۆلەتلەرنى بەك ياخشى قوغدىيالمىدى. يەنى ئامېرىكا بىلەن شېرىك دۆلەتتە، يەنى ماۋۇ مۇداپىئە جەھەتتە، خەۋپسىزلىك جەھەتتە ئامېرىكا بىلەن ھەمكارلىق بىر دۆلەت بولغاچقا، ئىران ئۇرۇپ سالغانلىقىنى چۈشىنىپ، بۇنىڭدىن كېيىن يالغۇزلا ئامېرىكىغا بېقىنساق بولمايدىكەن، يەنى خىتايغا بېقىنساق تېخىمۇ ياخشىراقمىكى دەيدىغان چۈشەنچىنىمۇ پەيدا قىلىدۇ ئەمدى. شۇنىڭغا خىتايمۇ مۇشۇ پۇرسەتنى بىلىپ تۇرۇپ، ئۆزىنى سېتىشقا تىرىشىۋاتىدۇ، ئۆزىنى، نېمە، تەشۋىق قىلىشقا تىرىشىۋاتىدۇ. بۇ تەشۋىق ئاخىرى قانچىلىك نەتىجە ئالىدۇ؟ ھازىر ئۆلچىمىنى سۆزلەش بىراز قىيىن، ئەمما ئەگەردە ئىران ئۇرۇشى بەك ئۇزىيىپ كەتمەي، قىسقا بىر زاماندا تۈگەپ كەتسە، خىتاينىڭكى ھازىرقى تەشۋىقاتى بەك نەتىجىلىك بولمايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى قىسقا بولغاچقا، ئاشۇ كونا ھالىغا كېلىش ئۈچۈن مۇشۇ ئەرەب دۆلەتلەر تىرىشىپ باقىدۇ. ئەمما بەك ئۇزىيىپ كەتسە، مەۋجۇت ھالمۇ تامامەن بۇزۇلۇپ كەتكەچكە، تامامەن چۇۋۇلۇپ كەتكەچكە، يېڭىدىن قىلايلى دېگەن ۋاقتىدا، ئۇ يېڭىدىن دېگەن ۋاقتىدا خىتاي دېگەن بىر مىسالنى ئەمدى كاللىسىغا ئەكېلىدۇ، ئەمدى ئېسىغا ئەكېلىدۇ. شۇنىڭغا مۇشۇ جەڭنىڭكى بالدۇر تۈگەپ كېتىشى بىلەنمۇ بىر مۇناسىۋەتلىك ئەمدى. بۇ ئىستراتېگىك نۇقتىدىنمۇ ھېلىقى خىتاي، ھېلىقى غەربنىڭكى ئۇكرائىنا، رۇسىيە ئۇرۇشىغا ئارىلىشىشى، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىنىڭكى ئىران ئۇرۇشىغا ئارىلىشىشىدىن ئىبارەت مۇشۇ بىر رېئاللىقتىن خىتاي زامان جەھەتتە ئۇسۇپ چىقىشى مۇمكىن دەيدىغان كۆز قاراشلارمۇ بار. مەسىلەن، دەيلى، ياۋروپانىڭكى، غەربنىڭكى ئامېرىكىنىڭ دىققىتى تەيۋەنگە ئەمەس-دە، باشقا يەرگە بۇرۇلدى ئەمدى. ياكى بۇرۇلۇۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى ئامېرىكىنىڭكى، ياۋروپانىڭكى ھېلىقى ھەربىي جەھەتتىمۇ بەزى ھېلىقى دەيمىز، ئۈسكۈنىلىرى بەلكىم ئۇ تەرەپكە كېتىشى مۇمكىن. مۇشۇنداق پەيتتە ياۋروپانىڭكى، ئامېرىكىنىڭكى دىققىتى بۇرۇلۇۋاتقان مۇشۇنداق پەيتتە، خىتاينىڭكى تەيۋەنگە مۇشۇنداق ھېلىقى تۆت كۆزدىن كۈتۈپ تۇرۇۋاتقان پەيتتىن پايدىلىنىپ تۇرۇپ، بىر ئېلىۋېلىشتىن ئىبارەت ئانداق ئىشنى قىلامدۇ؟ ئۇنىڭدىن كېيىن دەل بۇ جەنۇبىي خىتاي دېڭىزىدىمۇ ھېلىقى گىرى، مۇنداق كۈل رەڭ رايونلار دەپ بىر رايون چىقىپ كەتتى. خىتاي ئۈزلۈكسىز ئاشۇ يەردە كېڭىيىۋاتىدۇ. كېڭەيگەنسېرى، ئەلۋەتتە، بۇ باشقا دۆلەتلەرنىڭمۇ مەنپەئەتىگە تەسىر كۆرسىتىشى مۇمكىن. دەل مۇشۇلاردىن پايدىلىنىپ تۇرۇپ، خىتاينىڭ تەيۋەنگە ياكى جىق سوراپ مەندىن كېلىدىغان سوئاللار مۇشۇ ئەمدى. شۇنداق بىر ئېلىۋېلىشتىن ئىبارەت ئاشۇ نىيىتىنى ئىشقا ئاشۇرامدۇ، ئاشۇرمامدۇ؟ سىز قانداق قارايسىز؟ تايۋاننى ئېلىۋېلىش خىتاينىڭكى ھەر دائىمكى پىلانى ئەمدى. شۇ پۇرسەت يوق. شۇ پۇرسەتنى كۈتۈۋاتىدۇ. ئەگەردە ئامېرىكا مۇشۇ ئىران ئۇرۇشىدا خۇددى ھېلىقى ۋيېتنام ئۇرۇشىدەك پېتىپ قالغان بولسا بۇ يەرگە، ئۇ ۋاقتىدا سىز دېگەندەك ئاسىيا تىنچ ئوكيانۇس تەرەپتىكى ھەربىي كۈچىنى ھەممىسىنى مۇشۇ ئوتتۇرا شەرققە كۆچۈشكە توغرا كېلىدۇ. ھېلىمۇ ھازىر ھىندى ئوكيانۇس رايونىدىكى، مىسالغا، ئۇچاق كېمىسىنى بۇ تەرەپكە قايدۇردى. بۇ بىر ئۇچاق كېمىسى دېگەن ۋاقتىدا بىرلا كېمە، ئۈستىدە 5-6 مىڭ ئادەم بار. بىرلا ئەمەس. يەنى بۇ كېمە بىلەن بىرلىكتە ماۋۇ دېڭىز ئاستى نېمە، پاراخوتلار، دېڭىز ئۈستى خىلمۇ خىل ئۇرۇش پاراخوتلار. بۇلار بەزىلىرى ئەمدى 10دىن جىق بولىدۇ. بۇلارمۇ بىرلىكتە بۇ ئۇچاق كېمىسى بىلەن كېلىدىغان گەپ ئەمدى. ئايەردىكى، يەنى ئاسىيا تىنچ ئوكيانۇسىدىكى ھەربىي كۈچىنى ئاجىزلاشتۇردى دېگەن گەپ. ھەمدە بۇ جەنۇبىي كورېيەدە قۇرغان ھاۋا، ماۋۇ راكېتلەرگە قارشى ھاۋا قوغداش سىستېمىنىمۇ بۇدامۇ جەنۇبىي كورېيەدىن ئېلىپ ماۋۇ ئوتتۇرا شەرق تەرەپكە يۆتكىدى. ئۆز ۋاقتىدا مۇشۇ كۇبا كىرىزىس چىققان ۋاقتىدىمۇ سوۋېتلەرگە قارشى تۈركىيەگە يەرلەشتۈرگەن بەزى راكېتالار بارتى. ئۇنىمۇ ئاشۇ كۇبادا سوۋېتلەر بىلەن بىر جەڭ بولۇپ قالسا لازىم بولىدۇ دەپ تۈركىيە بىلەن مۇزاكىرە قىلمايلا ئېلىپ كەتكەچكە، تۈركىيە ناھايىتى نارازى بولغان. ھازىرغىچە دەيدۇ بۇ گەپنى. شۇنىڭغا ئوخشاش جەنۇبىي كورېيەمۇ دەيدۇ-دە بۇنى. چۈنكى بۇ نېمە، راكېتىلەرگە قارشى بۇ ھاۋا مۇداپىئە سىستېمى خىتاينىمۇ بەك راھەتسىز قىلغان. چۈنكى خىتاينىڭكى مۇشۇ شەرق تەرەپى، شەرق شىمال تەرەپلىرىنى، كۆپىنچە بىر رايوننى ئۇرالايدىغان، تەقىب قىلالايدىغان رادار سىستېما، سۈنئىي ھەمراھ بىلەن بىرلىكتە مۇشۇ رايوننى ناھايىتى ئىنچىكە ۋە ئېنىق تەقىب قىلالايدۇ. خىتاينىڭ بۇ يەردىكى ھەربىي ھەرىكەتلىرىنى ھەممىنى كۆرەلەيدۇ. ئەمما بۇ سىستېمىنى ئەكەتكەندىن كېيىن، ئامېرىكىمۇ كۆرەلمەيدۇ، جەنۇبىي كورېيەمۇ كۆرەلمەيدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ سىز دېگەندەك ما تەرەپتە جېدەللەر تۈگىمەي قالسا، ئاسىيا تىنچ ئوكيانۇس تەرەپتىكى كۈچنىمۇ يۆتكەشكە توغرا كېلىدۇ. ژاپونىيەدە ۋە جەنۇبىي كورېيەدە نۇرغۇن ھەربىيلىرى بار. ئۇنى بەلكى يۆتكەشكە توغرا كېلىدۇ. ماۋۇ فىلىپپىندا بەزى بازىلارنى كىراغا ئالغان. بۇ بازىدىكى ئەسكەرلەرنىمۇ يۆتكەيدۇ. ئەگەردە ژاپونىيەدىكى ھاۋا ئارمىيەسىنى، ماۋۇ فىلىپپىندىكى دېڭىز پىيادە ئارمىيەسىنى كۆچۈرۈپ كەتسە، تايۋانغا قارشى، تايۋاننى قوغداش ئۈچۈن خىتايغا تاقابىل تۇرىدىغان ئارمىيە يوق دېگەن گەپ. بۇنداق بىر پەيتتە تايۋان ئاجىز قالىدۇ. تايۋاننى تۆت تەرەپنى قورشىۋالسىلا، تايۋان تۈگىشىدۇ. ھەم دېڭىز ئاستىدا مۇشۇ نېمىلەر بار، ئۇ ئېلېكتىرىك سىملار بار، ئۇ. ئۇلارنىمۇ بىر كېسىۋەتسە، يەنى دۇنيا بىلەن بولغان نېمە مۇناسىۋىتى كېسىلىدۇ. ئەتراپنى قورشىۋالسا، پۈتۈن ئېنېرگىيەلەر تايۋانغا كېلەلمەيدۇ، چۈنكى تايۋاندا ئېنېرگىيە يوق. ۋە تايۋاندا ئىشلەپچىقارغان ماللارمۇ چەت ئەلگە ساتقىلى بولمايدۇ. ئەگەردە بۇنداق بىر ئەھۋال بولۇپ قالسا، تايۋان مۇشۇ ئارالنىڭ ئىچىدە بوغۇلىدىغان گەپ. ھازىرغۇ باشقا يوللارنى ئىزدەشكە تىرىشىۋاتىدۇ. ماۋۇ ستارلىنك دېگەندەك سىستېمىلار بارغۇ، يەنى ماۋۇ توك سىملەرگە باغلانماي ئالاقە قۇرالايدىغان، ئىنتېرنېتقا باغلانالايدىغان سىستېمىلارمۇ بار. ھازىر ئۇنىمۇ ئويلىشىپ قىلىۋاتىدۇ. شۇنىڭغا تايۋان ئۈچۈنمۇ بىر خەتەرلىك ئەھۋال بولۇۋاتىدۇ. گەرچە ئامېرىكا بۇرۇن مۇداپىئە خاراكتېرلىك قوراللارنى نېمىگە، تايۋانغا سېتىپ بەرگەن. ھازىر ھۇجۇم خاراكتېرلىكىنىمۇ سېتىپ بېرىۋاتىدۇ. ھازىر مۇشۇ تايۋانمۇ ئۆزىمۇ بەزى قوراللارنىمۇ ئىشلەپ چىقىرىۋاتىدۇ. ژاپونىيەمۇ ھازىر قورال ئىشلەپ چىقىرىشقا باشلىدى ۋە تايۋاندا بىر مەسىلە چىقسا، ئۇمۇ بىزنىڭ مەسىلىمىز بولىدۇ دېگەندەك كۆز قاراشمۇ بار ھازىرقى ھۆكۈمىتىندە. تاكايچىنىڭ ھۆكۈمىتىندە بۇنداق كۆز قاراشمۇ بار. شۇنداق بولغان تەقدىردىمۇ، خىتاينىڭ تايۋان ئۈستىدە ئېلىپ بارغان تەھدىتلەر بارغانسېرى تېخىمۇ خەتەرلىك بولۇۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، خىتاي شەرقىي دېڭىزدا مۇشۇ بەزى مانېۋىرلارنى ئېلىپ بېرىۋاتىدۇ. يەنى بۇ بېلىقچى كېمىلەر بىلەن ھەربىي كېمىلەرنىڭ قانداق ماسلىشىپ ھەرىكەت قىلىدىغاننىڭ مانېۋىرىنى ھازىردىن باشلاپ قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىز 40 كۈن مۇشۇ يەردە مانېۋىر قىلىمىز دەپ، ھاۋا ساھەسىنى سىزىۋالغان گەپ چېگرانى، دېڭىز ساھەسىنىمۇ سىزىۋالغان گەپ چېگراسىنى. يەنى باشقا كېمە بۇ يەردە ئۆتەلمەيدۇ، مەجبۇر قالغان چاغدا بىزگە خەۋەر بەرمىسە ئۆتەلمەيدۇ. نورمال ۋاقىتلاردا ئۆتەلەيدۇ. ھازىرقى پەيتتە 40 كۈننىڭ ئىچىدە ئۆتەلمەيدۇ. يەنى خىتاي مۇشۇ تايۋاننى ئېلىش ئۈچۈن خىلمۇ خىل مانېۋىرلارنى ئېلىپ بېرىۋاتىدۇ. مۇشۇ سىز دېگەن مۇشۇنداق بىر بوشلۇقتىن پايدىلىنىپ. ئەمما قارار بېرىش ئاسانغا توختىمايدۇ ئەمدى، تايۋانغا ھۇجۇم قىلايلى دېگەن قارارنى. ھەم خىتاينىڭكى ھەربىي سىستېمىدىكى نۇرغۇن گېنېراللارنى ئېلىپ تاشلىدى. بۇ سىستېمىدە مۇشۇ ئورتا ۋە ئورتا تۆۋەن كومۇتانلار، ھەربىي باشلىقلار بۇ ئىشنى ئېلىپ بارالامدۇ، بارالمامدۇ؟ چۈنكى ئاۋۇ يۇقىرى بولغانلار ھەم تەجرىبىلىك، ھەمدە مېڭ بار-دە. مېڭىسىنى قالدۇرۇۋەتكەندىن كېيىن، پۇت-قوللار بېرىپ تايۋاننى ئالالامدۇ؟ بۇمۇ بىر مەسىلە. شۇنىڭغا شى جىنپىڭ بۇنىڭغا قارار، تايۋاننى ئېلىش ئۈچۈن قارار بېرىش مەنچە بىراز قىيىن. ئەمما ئوتتۇرا شەرقتىكى مەسىلە بارغانسېرى قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالسا، ۋيېتنامدا ھېلىقى پېتىپ قالغاندەك، ئاشۇنداق پېتىپ قالسا، ئۇ ۋاقتىدا تايۋاننى ئېلىش ئۈچۈن بىر پۇرسەت، بىر ئىمكان ياراتقان بولىدۇ ئەمدى. بىز ھازىرغىچە بۇ خىتاي مۇشۇ توقۇنۇشلاردىن ياكى پايدىلىنىدۇ دېگەن كۆز قاراشنى سىز ناھايىتى ياخشى دەلىللەپ، قۇۋۋەتلەپ ئانالىز قىلىپ بەردىڭىز. بەلكىم زىيان بولۇشى مۇمكىن. مەسىلەن، مەن مۇنداق ئويلايمەن، ھېلىقى، بەلكىم خىتاينىڭكى نۇرغۇن خەلقئارالىق شىركەتلىرى بار. تىك توك دەيمىز، بەيدۇ دەيمىز، خۇاۋېي دەيمىز، نۇرغۇن شىركەتلەر. ھەممىسى دوللار بىلەن تىجارەت قىلىدۇ. ئۇ پۈتۈن دۇنيادا بار بۇلارنىڭكى شىركەتلىرى ياكى تەسىرلىرى. پۇل تېپىۋاتىدۇ ئەمدى. ئەگەر بۇ ئىشقا ئىران دەيمىز، رۇسىيە بىۋاسىتە ئارىلىشىپ قېلىپ قالسا، ئەلۋەتتە بۇنىڭغا رۇسىيەگە ئوخشاش ياكى ئىرانغا ئوخشاش باشقا ياۋروپا دۆلەتلىرىدىن ياكى ئامېرىكىدىن ئامبارگو كېلىشى مۇمكىن. خىتاي بەلكىم بۇنى كۆزگە ئالالماسلىقى مۇمكىن دەپمۇ ئويلايمەن. سىزچىچۇ مۇئەللىم؟ ھازىر جاھاننىڭ تۈزۈمى قالمىدى. خەلقئارا قانۇن تۈزرەك ئىشلىمەيۋاتىدۇ. ئامېرىكا، ياۋروپا دۆلەتلەر ئارىسى مۇناسىۋەتلەر بۇزۇلدى. ئامېرىكا يالغۇزلا مۇشۇ غەرب يەر شارىنى كۈچلەندۈرىمەن دەۋاتىدۇ، ئەمما كانادا بىلەن مېكسىكا بىلەن بولغان مۇناسىۋەتلىرىمۇ بۇرۇنقىدەك قويۇق ئەمەس. شۇنىڭغا خىتايغا قارشى مۇشۇ ئامبارگو ئېلىپ بارايلى دېگەن تەقدىردە، ئامېرىكىغا ئەگىشىدىغان قانچىلىك دۆلەت بار؟ بۇرۇن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن بىر قارار ئېلىپ قىلالاتتى. مىسالغا، 1989دا تيەنئەنمېن ۋەقەسى بولغان ۋاقتىدا خەلقئارادا بۇنى قىلالىدى. ياۋروپالىقلارمۇ ئەگىشىپ بەردى. ئەمما ئەڭ باشتا ماۋۇ نېمە، ھىندىستان، فرانسىيە. بۇلار تېشىپ بەردى ئۇ نېمە، ئامبارگونى. ئۇ باشقا بىر مەسىلە. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىن ئامبارگونى ئېلىپ بېرىشمۇ قىيىن، ھەمدە خىتايمۇ نۇرغۇن دۆلەتلەر بىلەنمۇ مۇناسىۋەتلىرى يېقىن. نۇرغۇن دۆلەتلەرمۇ ئەگەشمەسلىكى مۇمكىن. خۇددى ما قېتىم نېمىگە، ئىرانغا قارشى مۇشۇ ناتو ئەزالىرىنى چاقىرغان چاغدا ناتو ئەزالىرى جاۋاب بەرمىدى. شۇنىڭغا ناتوغا ناھايىتى ئاچچىقى بار، يەنى ترامپنىڭ. شۇنىڭغا ئوخشاش خىتايغا ئەمدى بۇنىڭدىن كېيىن ئامبارگو ئېلىشمۇ ئۇنداق قىيىن توختايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى 100دەك دۆلەت، 100دىن جىق دۆلەتلەر خىتاي بىلەن بولغان تىجارەتتە خىتاي ئۇ دۆلەتلەرنىڭ بىرىنچى تىجارەت شېرىكى. ئەگەر خىتايغا ئامبارگو ئېلىپ بارسا، بۇ يۈز نەچچە دۆلەتنىڭكى تىجارىتىغىمۇ زىيان كېلىدۇ. ئۇنداقتا ئامېرىكىنىڭ گېپىگە كىرىپ قىپ كەتمەيدۇ دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن كېيىن ياۋروپامۇ بەزى دۆلەتلەر بەلكى ئەگىشىپ قىلىپ بېرىشى مۇمكىن. مىسالغا دەيلى، ئەنگلىيە. ئەمما قالغان فرانسىيە ۋە شەرق ياۋروپا، ئوتتۇرا ياۋروپالار بۇنى قىلامدۇ؟ چۈنكى بۇلارمۇ خىتاي بىلەن يېقىن. شۇنىڭغا ئامبارگو ئېلىپ بېرىش بىراز قىيىن كۆرۈنۈۋاتىدۇ. يەنى خىتاي بۇندىن 10-15 يىل ئەۋۋەل بولغان بولسا، خىتاينى ئامبارگو بىلەن جايلىغىلى بولاتتى. ھازىر خىتاي كۈچلىنىپ، ھەم سىياسىي تەسىرى بار جېئوپولىتىك جەھەتتە، ھەم ئىقتىساد جەھەتتە، تىجارەت جەھەتتە، تېخنولوگىيە جەھەتتە، ھەربىي كۈچتە مەلۇم بىر سەۋىيەگە كېلىپ بولدى. يەنى مۇنداق دېگەن چاغدا خىتايغا شاپىلاق سالساڭ، خىتاي يىقىلمايدۇ. ئىشتەسەڭمۇ يىقىلمايدۇ. يانپاشقا ئېلىپ ئاتىمەن دېسەڭمۇ يانپاشقا چىقمايدۇ. ئاشۇنداق بىر ھالغا كېلىپ قالدى ھازىر. يەنى 10 يىل، 15 يىل ئەۋۋەل بولسا يەنە مەيلىتى. شۇنىڭ خىتايغا قارشى مۇشۇ قاتتىق قوللۇق ئىشلىتىش ئەمەس، يۇمشاق قول ئىشلىتىش. يەنى يالغۇزلا بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا كۈچ بىلەن كۈچ ئەمەس، بەزەندە بەزى يۇمشاق كۈچلەرنى ئىشلىتىشقا توغرا كېلىدۇ. خىتاينىڭكى ئاجىز يېرى نە؟ خىتاينىڭكى تۈزۈمىنىڭ ئاجىز يېرى نېمە؟ خىتاينىڭكى باشقۇرۇش سىستېمىدا رايون خاراكتېرلىك، يەنى ئۆلكە دېمەكچى، ئۆلكىلەر، ئاپتونومىيەلەر، مەركەز بىلەن قانداق مۇناسىۋىتى بار؟ بۇلارنىڭكى، خىتاينىڭكى مۇشۇ ئىقتىساد زەنجىرىنىڭكى ئاجىز زەنجىرى قايسى؟ بىر گەپ بارغۇ، ھېلىقى ئاغامچا ئۈزۈلسە، ئاشۇ ئىنچىكە بولغان يەردىن ئۈزۈلىدۇ دەپ. بۇنداق يەرلەرنى تېپىش دېگەندەك ئومۇمىي جەھەتتە بىر نېمە، ئۇرۇشنى باشلىتىش، يەنى ھېلىقى ئەپچەش. ھەم ھەربىيلىك بار، ھەم تېخنولوگىيە بار، ھەم ئىنتېرنېت بار، ھەم پروپاگاندا بار، تەشۋىق بار، ھەم خىتاينىڭكى تايۋان مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى، تىبەت مەسىلىسى، ھەتتا مانچۇرىيە مەسىلىسى، تۇڭگان مەسىلىسىنىمۇ پەيدا قىلىپ، خىتايغا ئانداق بىر كەڭ كۆلەمدە بىر بېسىم ئىشلەتكەن تەقدىردە، ئۇنىڭدىن كېيىن باياقى ئەزىز كۆرۈرمەنلەر، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.